لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى جۇڭگونىڭ ئەھۋالىغا باھا بېرىۋاتقان بۇ ماقالە شياڭگاڭدا ئالما گېزىتىدە ئېلان قىلىنىپتۇ. شۇنىڭغا قارىغاندا شياڭگاڭدا تېخى سۆز، مەتبۇئات، پىكىر ئەركىنلىكى بار ئىكەن، ھەنىمە بولسا. يەنى شۇنداق تۇرۇپ بۇ تەنقىدلەۋاتىدۇ. ئەنىڭ داۋامى مۇنداق. 120 يىل بۇرۇنقى شۈشۈ قانۇن ئۆزگەرتىش ھەرىكىتى ھېچ بولمىغاندا ئاساسىي قانۇنلۇق پادىشاھلىق تۈزۈم تىكلىمەكچى بولغان. 120 يىلدىن كېيىن جۇڭگودا بۈگۈنكى كۈندە ئاساسىي قانۇننى قورال قىلىپ پادىشاھ تىكلىمەكچى بولدى. رەئىس شى جىنپىڭ ئاساسىي قانۇننىڭ ئۈستىگە قويماقچى بولدى. پادىشاھ قىلماقچى بولدى. دېمەك، جۇڭگودا چېكىنىشنىڭ ئاخىرقى چېكى زادى نەدە؟ ھاكىمىيەت ياكى سىياسىي تۈزۈم بويىچە كەينىگە چېكىنىشنىڭ ئالدىغا ئىلگىرىلىمەي، مەسىلەن، تەرەققىيات، دېموكراتىيە، ئەركىنلىك دەيدىغان پىرىنسىپ بويىچە ئالدىغا ئىلگىرىلىمەي، كەينىگە چېكىنىشنىڭ چېكى زادى نەدە؟ مائارىپ تىزگىنلەندى. مەتبۇئاتنى قاتتىق باشقۇرۇش ۋە نازارەت ئاستىغا ئېلىش تەكىتلەندى. بىز ئەينى چاغدا مەنچىڭ دەۋرىدە ئىسلاھاتنىڭ مۇھىم نۇقتىسىنىڭ مائارىپ ۋە مەتبۇئاتنى ئېچىۋېتىش ئۈستىگە قويۇلغانلىقىنى كۆرگەن ئىدۇق. مەدرىسە-مەكتەپلەرنى ئېچىش، مائارىپنى ئىسلاھ قىلىش، مەتبۇئاتنى قويۇۋېتىش، جۇڭگو پۇقراچى ھەزرەتلەرگە ۋە ئالامانغا جۇڭگودا بىلىم بىلەن ئۇچرىشىش پۇرسىتى يارىتىپ بېرىش، غەرب دۇنياسى ئىلىم-پەنلىرى بىلەن ئۇچرىشىش پۇرسەتىنى يارىتىپ بېرىش، چەكلەنمىگەن، بەلكى ئېچىۋېتىلگەن، چەكلەنگەن رايون بولماسلىق، مەنچىڭ ھۆكۈمىتى دەۋرىدە چەكلەنگەن رايون بولماسلىق، ئالاقىدار تەرەپلەرنىڭ چەكلىمىسىگە ئۇچرىماسلىق، ئىدىيە ھوقۇقنى ئازاد قىلىپ، خەلقئارا رېلىسقا چىقىپ، باشقىلار بىلەن تەڭ ئىلگىرىلىمەكچى بولغانىدى. بۇ مەنچىڭ دەۋرىدىكى ئىسلاھاتنىڭ پىرىنسىپى ۋە مەنچىڭ ھۆكۈمىتى دەۋرىدىكى ئىسلاھاتنىڭ نىشانى ئىكەن، ۋەتەندىشىم. لېكىن شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى مائارىپنى قىستى. بەلكى پىكىر ئىپادىلەرنى چەكلىدى. پارتىيە ۋە پارتىيە گۇرۇپپىلىرىنىڭ مەكتەپلىرىنى تىزگىنلەشنى كۈچەيتتى. ھەممىگە ماپ كېلىدىغان قىممەت قاراشلىرى توغرىسىدىكى دەرسلىك ۋە ئوقۇشلۇقلارنى، مەزمۇنلارنى چەكلىدى. تارىخىي ئۇقۇم ۋە تەدبىرلەرنى بۇرمىلىدى. مەسىلەن، ياپون قارشى ئۇرۇش تارىخىنى ئۆزگەرتتى. مۇستەقىل پىكىر قىلغۇچى، پىكىر قىلىشقا جۈرئەت قىلغۇچى پروفېسسور، لېكتورلارنى ئاۋازىنى ئۆچۈردى. ئالىي مەكتەپلەردىن قوغلاپ چىقاردى. ئازراق مۇستەقىللىققا ئېرىشكەن كىتابخانا ۋە كۇتۇپخانىلارنى، زىيالىيلار گۇرۇپپىسىنى مىرزا قاماققا ئالدى. بۈگۈن ھازىر ئۇيغۇرىستان نېمە بولۇۋاتىدۇ؟ مەسىلەن، ئالايلى، تېببىي ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى ھەم شۇ مەكتەپنىڭ مۇدىرى بولغان نېمە ئىدى؟ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم بىردەمدىلا. غوپۇر نېمە؟ خالمۇرات غوپۇرمۇ؟ ئۇ كىشىنى قولغا ئالدى. ئەنىڭدىن كېيىن شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ مۇدىرى بولغان تاشپولات ئەپەندىنى قولغا ئالدى. مانا ھازىر بولۇۋاتقان ئىشلارنىڭ ھەممىسىنى ھازىر شياڭگاڭدا گېزىت دەل مۇشۇنداق ئىشلارنى قىلىۋاتىدۇ جۇڭگو كومپارتىيەسى. نازارەتنى كۈچەيتتى، تىزگىنلىدى، مىدىرلىيالمايدىغان ھالغا چۈشۈرۈپ قويدى جەمئىيەتنى ھازىر. يەنى ئۆزىنىڭ جەمئىيىتى، ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستان جەمئىيەتلىرىمۇ دەل مۇشۇنداق ھالغا چۈشۈرۈپ قويدى. مەتبۇئاتنى تىزگىنلەش، چەكلەش تېخىمۇ ئېغىر بولۇپ، مىسلى كۆرۈلمىگەن دەرىجىگە يەتتى. ھازىر بىرلا ئۇيغۇرلارنىڭ مەتبۇئاتىنىلا ئەمەس، ئىچكىرى ئۆلكىلەردە خىتايلارنىڭ مەتبۇئاتىنى تىزگىنلەش نۆۋەتتە مىسلى كۆرۈلمىگەن دەرىجىگە يەتتى. چەكلەشنىڭ يۇمشاق دېتالدىن قاتتىق دېتالغا كىرمىگەن يېرى قالمىدى. ئۇچۇر ئالاقە ئاساسلىرى قۇرۇلۇشى ئاللىقاچان ئالقانغا ئېلىندى. ئاز-تولا گەپ قىلالايدۇ، ئۆزئارا مۇھاكىمە قىلىشالايدۇ. ئىنتېرنېت تور بەتلىرى تور ساقچىلىرى تەرىپىدىن كۈن بويى تىزگىنلەش ئاستىغا ئېلىپ، ئاز-تولا گەپ قىلىشالايدىغان، مۇھاكىمە قىلىشالايدىغان ئىنتېرنېت تور بەتلىرى ساقچىلارنىڭ تىزگىنلەش ھوقۇقى دائىرىسىگە ئېلىنىپ، ئايلىنىپ كېلىپ، يېزىق تۈرمىسىگە ئايلاندۇرۇلدى. چەت ئەلنىڭ تور بەتلىرى، تور بەت كومپانىيىلىرى ئوتتىن مۇداپىئە كۈرەش تام بىلەن قاشالىنىپ، بىر جۈملە غەيرىي پىكىر چىقار-چىقماي تەكشۈرۈلدى. ھەتتا ئۇلار قولغا ئېلىندى، نەزەربەند قىلىندى. قارشىلىق كۆرسەتكۈچىلەر ۋە پىكىردە چىڭ تۇرغۇچىلار قولغا ئېلىنىپ، كېچە-كۈندۈز سوراق قىلىندى. روھىي جەھەتتە ئازابلاشقا ئۇچرىدى. جىنايەتنى تونۇشقا مەجبۇرلىدى. كاڭ يۈۋې، لياڭ چىچاۋ قاتارلىقلار ئەگەر مۇشۇ كۈنلەردە ھايات ياشاۋاتقان بولسا، ھېچ بولمىغاندا مۇخبىر گاۋيۈ، ھازىر بېيجىڭدىكى مۇخبىر، ئايال مۇخبىر ۋە شۇنداقلا شىۋېتسىيەنىڭ گراژدانى گۈي مىڭخەي، يېقىندا شىۋېتسىيەنىڭ پۇقراسى تۇرۇپ، شياڭگاڭدا خىزمەت قىلىۋاتقان گۈي مىڭخەي دېگەننى قولغا ئېلىپ، يەنە قايتا قويۇپ بەردى، لېكىن جىنايىتىنى ئىقرار قىلدۇرۇپ قويۇپ بەردى. نېمە دەيدۇ ھازىر بۇ ماقالىنى يېزىۋاتقان شياڭگاڭلىق كىشى؟ گۈي مىڭخەي قاتارلىقلار ۋە گاۋيۈ قاتارلىق مۇخبىرلار ۋە ئىختىيارىي يازغۇچىلارنىڭ ھەممىسى ھازىرقى كۈندە مۇشۇ كۈنگە قالغاندەك، ئەينى ۋاقىتتىكى كاڭ يۈۋې، لياڭ چىچاۋلار مۇشۇ كۈنگىچە ياشىغان بولسا، ھېچ بولمىغاندا مۇشۇلاردەك جىنايىتىنى تونۇشقا ئىقرار قىلدۇرۇلغان بولاتتى، دېدى. ھەممىدىن قورقۇنچلۇقى شۇ بولۇۋاتىدۇكى، قانۇن ئارقىلىق كۈچەيتىلگەن دىكتاتۇرا تەتۈر شامىلى جۇڭگودىن ھالقىپ چىقىپ، سىياسىي، ئىقتىساد تەسىر كۈچى ئارقىلىق پۈتۈن دۇنياغا كېڭەيتىلمەكتە. مانا مۇشۇ گەپ ھازىر تەسىر كۈچى ئەمدى يېقىندا ما ميۇنخېندا ئېچىلغان يىغىندىمۇ گېرمانىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ياۋروپا بىلەن ئىتتىپاقلىشىش كېرەك. ھازىر جۇڭگو كېڭىيىۋاتىدۇ، كېڭەيمىچىلىك قىلىۋاتىدۇ، ھەتتا ياۋروپانى پارچىلاپ باشقۇرماقچى بولۇۋاتىدۇ. ئۇنىڭ ئىدىيەلىرى، پىكىرلىرىنىڭ ھەممىسى ياۋروپاغا سىڭىپ كىرىۋاتىدۇ دېگەن تەھدىتنى كۆتۈرۈپ چىقتى. ئەمدى ما يەردە شياڭگاڭچى بۇ مۇخبىر نېمە دەيدۇ؟ ھازىر خىتاينىڭ بۇ ئىدىيە پىكىرلىرى، يەنى مۇشۇنداق دىكتاتۇرا ئەندىزە، خىتايچە ئەندىزە پۈتۈن دۇنياغا كېڭەيتمەكچى بولۇۋاتىدۇ. بۇنىڭ بىرىنچى زەربىگە شياڭگاڭ ئۇچرىدى. نېگىزى قانۇننىڭ ھىمايىتىگە ئېرىشكەن شەخسىي ھوقۇق، شياڭگاڭدا شەخسىيلەرنىڭ ھوقۇقى ۋە ئىنساننىڭ قەدىر-قىممىتى ئاللىقاچان قانۇندا بەلگىلەنگەن ھۆرمەت قىلىشتىن يىراقلاشتى. يېڭى بىر يىللىق ئىتىلە، ئەتىگۈن ئۇنىڭ كەينىدىن كېلىدىغان توقاچ بايرىمى. بۇلارمۇ ئۆتۈپ كېتىدۇ. شۇنىڭدىن كېيىن شى جىنپىڭ ئىدىيەسى ئاساسىي قانۇنغا رەسمىي كىرگۈزۈلىدۇ. جۇڭگو قۇرۇقلۇقى ۋە شياڭگاڭ. جېن فالۈ. ھېلىقى مەنچىڭ دەۋرىدە جېن دېگىنى مەن دېگەن گەپ ئىكەن، فالۈ دېگىنى مەن قانۇن. بۈگۈنكى كۈندە ئەمدى شۇ كىشىلەر تارىخنىڭ مەسخىرىسىدىن ئورۇن ئالغاندەك، ئەمدى ھازىرقى بۇ كىشىلەرمۇ تارىخنىڭ مەسخىرە قىلىشىدىن ھەسرەتلىنىدۇ. يەنى ئەتىدىن باشلاپ رەئىس شى جىنپىڭ مەن قانۇن، قانۇن دېمەك مەن دەيدىغان سەھنىگە چىقىدۇ. بۇ بىر شياڭگاڭلىقنىڭ يازغان ماقالىسى ئىكەن. ھازىرقى ۋەزىيەتتىكى جۇڭگونى تەھلىل قىلدى.